بے ستا ہے، 9 لکھ بھکر نشیب وچ رہندا ہے۔ ساݙی اوں ویڈیو بݨائی، ساݙی ٻچی دی۔ السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرنا سو سارے بھرا ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسو۔ الحمدللہ میں وی تہاݙے دعا نال بالکل فٹ فاٹ ہاں پیا۔ سبطین اولکھ بھکر دا نامی گرامی یوٹیوبر ہے، اوکوں تساں سارے بھرا ڄاݨدے ہوسو، اوندی ویڈیو ݙیہدے رہندے ہوسو، اوندے سارے پروگرام تساں ݙیہدے ہوسو۔ خاص کر تساں اے پروگرام وی ݙٹھے ہوسن کہ او غریباں، ماواں بھیݨاں دیاں امداد کریندا ہویا تہاکوں ویڈیو اچ نظر آیا ہوسی۔ تاں او لہٰذا باقاعدہ ہک ڈرامہ ہے پیا۔ میں تہاکوں بالکل ثبوت ݙینا، ویڈیو ریکارڈ میرے کولوں، جیندی امداد کیتی سی۔ نذیرہ بی بی، کیا واقعہ ہوا آپ کے ساتھ؟ کیا ہوا؟ سبطین اولکھ نے آپ سے کیوں رابطہ کیا اور وہ کیوں ویڈیو بنانے آیا تھا؟ ذرا تفصیل سے بتائیے گا ناظرین کو۔ بھئی، ساکوں پتہ لڳا ہے بھئی سبطین اولکھ بھکر نشیب وچ رہندا ہے، او ویڈیو کال کریندا ہے تے ویڈیو تے اوندے کول غریباں دے ٻچاں واسطے، غریباں واسطے بھئی پیسہ آندا ہے، مدد امداد کریندا ہے۔ اساکوں کہیں اوندا نمبر ݙتا تے اساں اوندے نال رابطہ کیتا تے او ساݙے کول پہنچ آیا۔ ساݙی اوں ویڈیو بݨائی، ساݙی ٻچی دی جہیز واسطے، شادی واسطے۔ اوں آکھا، گھٻراوݨ دی لوڑ کانی، میں بھرا ہاں، میں تہاݙے نال مدد کریساں۔ جیلے مدد the time آیا ہے، لکھ روپیہ آیا ہے، ساݙی تلی تے ݙتا ہے سبطین اولکھ۔ لکھ روپیہ ݙتا ہے سی، لکھ دے وچوں اوں صرف ساکوں ٹوٹل 10,000 روپیہ میز تے رکھے تے اساں ولا چائے وا۔ باقی آلے پیسے جیڑھا ہے اپݨے جیب وچ او گھندا تے لڳا ڳئے۔ ساݙے ٻچے کوں اے وی او آکھ کے ڳئے، اوں آکھے بھٹھے دی مزدوری توں نہ کریسے، توں بھٹھے تے نہ ویسے۔ اساں ہفتے دے ہفتے تیݙو، مہینے دے مہینے اساں 8,000، 7,000 روپیہ بھیجیندے رہسوں۔ میݙا ٻچہ ولا گھر کھڑ ڳئے، اوندی انتظار دے وچ بھئی او آندا پئے ݙیسی، او آندا پئے ݙیسی۔ میݙی ٻچی دی شادی والا خرچہ ہی اتھائیں دا اتھائیں رہ ڳئے، ساݙے بھٹھے تے ادھار ہی اوویں کھڑوتا ہے، ٻچہ ہی ولا میݙا گھر ودا رہیے۔ اساں کھاوݨ توں ݙاڈھے مجبور تھی ڳئے، میݙا ٻچہ حاضر ناظر تہاݙے اڳوں ٻیٹھا ہے۔ ولا او اس ٹائم توݨی اڄے توݨی کانی آئے۔ وت اساں اوندو کال کرائی ہے، بھئی ساکوں پیسے ݙے ونڄ جیڑھا ساݙا تھیندا ہے۔ اوں آکھے جے کجھ تیݙے کول تھیندا ہے توں کر کے ݙکھا، میݙے کول ٻئے پیسے کانی، میں نہ ݙیندا۔ وت فاروق بھائی ہوݨاں دی اولاد کانئی، انہاں ساݙو پیسہ بھیڄا ہے بھئی اے اوں ٻچے یتیم کوں ݙیوائے چا 40,000 روپیہ تے ساݙے واسطے دعا وی منگائے چا۔ اتوں گھن آئے، ویڈیو بݨائی سی، ویڈیو بݨا کے ساݙے ہتھے 40,000 روپیہ ݙے کے جیلے ویڈیو بند کیتی سی، ولا میݙے ہتھوں پیسہ گھن گھدا سی، 2,000 روپیہ ٹوٹل میݙے ہتھے ݙتا سی۔ لہٰذا میں تہاکوں اپیل کریساں کہ ایجھے بندے کول بچ کے رہو، انہاں کوں کوئی امداد نہ ݙتی کرو، اے اڳاں کونی ݙیندے۔ تے باقاعدہ اگر سبطین اولکھ میری ویڈیو ݙیہدا پئے تاں اپݨا توں موقف ݙے، تیݙے تے اے یعنی کہ ویڈیو ریکارڈ بیان آ چکا ہے، توں اپݨا اگر اے سچ ہے تاں انہاں دی جیڑھی ماواں بھیݨاں دی امداد ہے تاں اے انہاں کوں واپس کر ݙے۔ توں کیوں ہک کھلواڑ کرینا؟ تیکوں ٻئے ٹاپک نہیں لبھدے کوئی ویڈیو بݨاوݨ دے؟ توں بس ہک ماواں بھیݨاں دی ہک ویڈیو بݨائی، ݙوجھا انہاں دی امداد نہ کیتی۔ اے کوئی بھیݙاں ٻکریاں ہن؟ شرم آوݨی چاہیدی ہے ایں چیز تے۔ تساں سارے بھراواں ایں ویڈیو کوں شیئر کرنا ہے، لائک کرنا ہے تاکہ سبطین اولکھ تک پہنچ ونڄے تے سارے سبطین اولکھ دے ݙیکھݨ والاں کوں اے پیغام مل ونڄے کہ اساں جو پیمنٹ بھیڄیندے کھڑے ہیں، غریباں واسطے امداد بھیڄیندے ہیں، تاں او ݙیکھاں پہنچدی کھڑی ہے یا نہیں، یا صرف کیمرے دی حد تک ہے۔ تاں میں تہاکوں ایہو چیز ݙساوݨی ہئی باقاعدہ۔ باقی ساکوں کوئی کہیں دی دل آزاری یا ہرٹ یا کہیں دی انسلٹ کرݨ دا کوئی شوق کونی، تاں تہاکوں صرف انٹرٹینمنٹ کرݨ واسطے اے ویڈیو بݨائی ڳئی ہے۔ باقی کہیں دی دل آزاری اساں نہیں کرنی، تے سچ جیڑھا ہے نا، او تہاݙے سامݨے گھن کے آوݨا ساݙا فرض ہے، ٹھیک ہے۔ تے باقی اگر ویڈیو اچھی لڳی ہو تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، نال گھنٹی دا نشان ہوسی، اوکوں لازمی پریس کریسو تاکہ ساݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سکے۔ تے انشاءاللہ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔